मेहराब रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ज़ियारत रियाज़ुल जन्नह रोज़ा रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम। انت كسيد حجي وين ما في منطقه حجي هنا حجي يا سيد माशा अल्लाह तबारक अल्लाह। ये देखिए जनाब मेहराब रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम। रियाज़ुल जन्नह वज़न आसानी नहीं चले वो सामने अज़ान मग़रिब। أشهد أن لا إله إلا الله استوني عائشة أشهد أن لا إله أشهد أن لا إله إلا أشهد أن لا إله أشهد أن محمدا صلى الله عليه رسول وسلم। الله أشهد أن محمدا صلى الله عليه وسلم। رسول الله حي على الصلاة لا حول ولا قوة إلا بالله। حي على الصلاة لا حول ولا قوة إلا بالله. حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر الله أكبر. لا إله إلا لا الله إله إلا الله. اللهم صل على سيدنا محمد. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. स्तूने भी बाना स्तूने सरीर स्तूने वफूद
يستون عشاء अभी इमाम आने वाले हैं। वो इमाम सामने आ रहा है। الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله मास्क टाइम अपनी मजाक करें।